ابا خميسا، توکي هاڻي الله صحت ڏني. هاڻي مان کي ڏيو موڪل ته مان وڃان. ابا منهنجي جوان ڌيء گهر ۾ آ. نڀاڳي ڏاڍو پريشان هوندي. اصلي روئيندي به هوندي. سيٺياڻي، تو اسان تي اٺ جيڏو احسان ڪيو آهي. ٻڪر ته تنهنجو حق آهي نه. ان ڪري بابا چوي ٿو ته سيٺياڻي منهنجي دعوت کائي. بابا ٻڪر ڪٺو آ تو لاء ٻڪر. ۽ هونء به خميسيء جو پيء خميسيء جي خوشي ۾ وڏي خيرات ٿو ڪري. ها ماسي سيٺياڻي، اڄوڪي رات رهي پئو. اسان جي دعوت کاء پوء ڀلي وڃجانء. پر منهنجي چلڪڻي اڪيلي آ. چلڪڻي ڏاڍي خوش آ. تون ان جو فڪر نه ڪر. مان وڃان ٿو ڳوٺ، مان چلڪڻي کي ڀلا هيڏي وٺي اچان. هونء به تون ٻڪر جو گوشت قرباني جي عيد تي به ڪونهي کاڌو. تون اڄوڪي رات هتي رهي پئو. سڀاڻي جا ڀاڳ سڀاڻي سان. ماسي سيٺياڻي، بابا تنهنجي لاء تحفا ۽ سوکڙيون وٺڻ ويو آ. بابا چوي پيو ته مان اڄ سيٺياڻي کي پيزا کارائيندس، پيزا. اهو پيزا وري ڇا آهي؟ ڪڪڙ جي بيدن جو اهو ڪو قسم آ ڇا؟ نه ماسي، اهي شهري کاڌا آهن، شهري کاڌا. ۽ تو لاء بابا ٻڪر جي ران به سجي ڪرائي آ. پلي ۾ پلاء به ٺاهڻ جو چيو اٿائين. کيرڻي رڌي ٺاهڻ لاء اڳي ئي رکي ڇڏي آ. انگور، صوف، نارنگيون به فرج ۾ رکيون آهن. ابا اهي سڀ منهنجي لاء آهن. اهو ته ڪجهه به ڪونهي. بابا ته تنهنجي لاء الائي ڇا ڇا ٺهرايو آ. سگهاڻي چئين ته مان هاڻي توکي ڳوٺ وٺي هلان. ڏتل دل ته ڏاڍو ٿي چوي پئي پر هاڻي هنن جو هيڏو پيار، قرب، سڪ ڏسي. بس وري پوء ٺهيو ٿي ڪيان. پوء ڀلا مون کي اجازت مان هلان. ها ها تون وڃ وڃ وڃ. سگهڙ سياڻي ملي جي نياڻي السلام عليڪم. مئا ڪجهه ته خيال ڪر هن چادر ۽ چار ديواريء جو اهو ٻوٿ کڻي ڀڳو ٿو اچين گهر ۾ ائين ٿو گهڙيو اچين ڄڻ انڌو ڪنهن ريلوي جي پٽڙيء تي ٿو اچي. سگهڙ ڇا ڪيان تنهنجو گهر مون کي پنهنجو گهر ٿو لڳي. ها ها پڻهين جي ملڪيت آهي. ڦرون ته اورتي ڪر پهريان هي هي نيڪ ڪم ته ڪيان. کاء کاء پڻهين جي ملڪيت سمجهي کاء پر کولي کاء پهريان ڪيلي جي کل لاهي پوء کاء. ڪجهه حياء ڪر حياء ڪر تو مرد جي سامهون هن مان ڪيلي جي ڦريء کي ڪيئن بي آبرو ڪيان. نه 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 مان هن کي ائين پردي ۾ کائيندس، ها پردي ۾. چري چاندني، سڀ فروٽ کل لاهي پوء کائبو آهي. ٺيڪ آهي، جيڪڏهن تون چوين ٿو ته پوء ڀلا کل لاهي کاوانس ٿي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.